دا باد عوامی زمائی دتمند دور مضبوط ایمانی گی زیو دائی تتلو منو زمیدار خلکن ادا زمیدار دیر پی ایمان کدیر مضبوطی کستاز خیلی پٹے جوڑ کی پکے تخمو کری ابو ورور کی وہی اس پہ اللہ کئی نو دا اللہ پسات دم رہے کی نجدہ با اللہ منگ لے کئی منتبا دا دے چدنو فائدہ با اللہ منگ ترہ کئی نیو کس ناسو زیر تیز گوندو خبر ایکونے نو اگر توی چے کاکا سکار کے ناو توی وی دا زمیدار ما وی زمیداری وی سیبا کوئی او بسوی نا منگ خوی نور سر عظیم نا دوڑ کوال نا والد صاحب سر او زمینداری بم کولا اوسم کو ناغا کس چالا گوندے ناغا توی او کاکا تاسو خیئی کنا دا زمینداری چا تاسو کی ستا دو جن اللہ رزق منگ تمرا کئی کورا تاسو پٹی کے فصلو کری او کشی ناغی دو جن منگ تمرا کی نا کاکا او سات غلو نوارتے وی پلان کیا نوی ہاں وی تو خما تڑیر کمزور ایمان والا خکارش تما تڑیر کمزور ایمان والا خکارش ناو تای والی وی داری رک اللہ ورکی زمان دو جن بتا تسر اس در کلیش دا اللہ ورکی وی منگا پڑتی کی تو خوم کرو منگاو چی دا با منگل اللہ کی منگل با ملا رک را کی پدے کے دنور مخلوق لبا ملا تبارک تعالی ورکی وی ستا دا ایمان چی دا در کمزور دے وی دا منگ دو جن در کرد کلا دل در کئی وی که منگا یو کنیو تالا با اللہ رک در کئی نچا کاکا خسای زمیدار کا خبر اپنے ساتنا سلال نما کستا ہے مخلیق دیوری اس آگور زمیدار سڑے و اگر دور کلک خبر اپنے چھے سیب منگا خون وڑکوائل نو زمیداری مکولا اسو کو بس اللہ منتر در رکھئی نو بس تپکے محسن خبر اکے ناغوی چرا ما خود تایید کولو زدیو جنما دا سی خبر اپنے مارتا ہے میں گور دی ایمان مضبوط